یارا، بیخی خطرناکه به خدا. پس پشت تو. اوه. تو مڑایا کٹایا نه؟ بیخی. اینا لمو قدر چانس ملاو نمیشه که ما نولی کمره رو طرف کنم. بسیار خطرناک ایڈونچر جای استه. نمشیو که توخ کنی. ای وضعیت بلی شیشته دیگه مزه داره. اره. درون. اره. البته بلی زی یخ استه. اوه. اینجا آدم که بل موترسایکل بایه نه؟ دو سه نفر. سفید است مپوش کالای سیاه را، به جلوه می‌کشی ظالم تو ما را. در پیاله ناشکن چشیده چایه، چشمک می‌زنه دخترکی همسایه، چشمک می‌زنه در نوکی بام می‌آیه، من خوش ندارم دلبرکی هر جایه. د الوکانو یاري مه کړه لکه پنچر سایکل په نیمه لاره مې پرېږدي او پرېږدي نه. د الکانو یاري مه کړه لکه سایکل پنچر ولاړ دی. ما دوستا ندیدم. ہمیں دکھ ہوتا ہے صرف اس بات پر، ہم تو شرابی تھے پر ہوش والے ہمیں کیسے بھول گئے۔ بے شک۔ کہتے، کیا کیا نہیں کیا تیرے خاطر، ہم نے کیا کیا نہیں کیا تیرے خاطر، تجھے روشنی کی ضرورت تھی، ہم نے خود کو جلایا تیرے لیے۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ یہ نہ تیر سے مارو نہ تلوار سے مارو۔ آئے ہائے۔ یہ نہ تیر سے مارو نہ تلوار سے مارو، یہ دل بڑا زخمی ہے، ذرا پیار سے مارو۔ ہائے ہائے۔ موگه تیر سے مارو نہ تلوار سے مارو، دل میرا بہت زخمی ہے، ذرا پیار سے مارو۔ ہائے ہائے۔ د ملنګي کچکول په غاړه ګرځومه یاره، وخت د مازیګر دی دیدنونه ټولومه یاره. د منطقه آخری استاپ ولتنگی که اینزی بال دیگه الاوډ نیسته. اینجی کسته بیس آرمی استه د او طرف. آرمی والا ره ما قدرش گپ زدم، اونا گفت که امو پوسته از مو ره منی ویدیو نیرو و ای د قانون یوتیوب الاوډ هم نیسته که اجازه نیه که مو جایی که ملیٹری یا آرمی باشه اونا ره بیری. نه. برو، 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 برو. او جانا رفته نمید. او خطا کن. ای خدا یار ته، برو. السلام و صبح بخیر خدمت یکایک شما دوستای عزیز. امید مونم جور و صحتمند و سر حال باشین. دوستای عزیز، ما امروز رفیقا جمع شده د ولتنگی ره، صبح گاه استه، تازه 5 بجه شده دیگه. امروز بعد از 35 سال ما رهی استم طرف اناوړوک و ولتنگی. ویدیو را تا آخر با ما باشین، ببینین که ولتنگی چی فرق امده، چی نمده. دوستای، بلاک 2 استه. ما فی الحال د بلاک 2 استم. اینجی گاڑی امی استه، برم سنی پیش گاڑی دیگه. تازه که بروری یا هزاره ټاون که آباد شد، اینمی علاقه آباد شد. بعد از 30 یا 35 سال بعد ما رهی استم طرف ولتنگی. از او پیش ما یک دفعه رفتم، برم ببینم که ولتنگی چی رقم جای استه. ویدیو ازمو ره تا آخر بیننده باشین. آرزوی مو از بی خو یگی الی، هنوز تو نازک و نوتگی الی، هنوز تو نازک و نوتگی الی. خوی و خصلت تو ره هیچ کس نداره، تو فرشته یا ملگی الی، تو فرشته یا ملگی الی. بلی بوری بیا بیلدار کاکه، اگه بلده تو بمورم چی باکه، اگه بلده تو بمورم چی باکه. تا که زنده یم از تو تیر نموشم، بزو خوب آدمی آخر زی خاگه، بزو خوب آدمی آخر زی خاگه. ایرگی موی خو ره آزاد می‌زنه، بله روی شی مویا ره باد می‌زنه، بله روی شی مویا ره باد می‌زنه. چی یک تصویر نور بنده خدایا، دلیم عاشق شده فریاد می‌زنه، دلیم عاشق شده فریاد می‌زنه. اگر عاشق نیم گفتارم از چیست، فغان و ناله‌های زارم از چیست، فغان و ناله‌های زارم از چیست؟ اگر عاشق نیم با دلبری خود، سری شب تا سحر بیدارم از چیست؟ سری شب تا سحر بیدارم از چیست؟ می‌توانم عشق را در چشم تو جاری کنم، جان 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 دلبر جانمی، ناز چشمت را به هر قیمت خریداری کنم، جان. در پیش تو زاری کنم. جان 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 دلبر جانمه. خب دوستا، مو هم رسیدی نزدیکای اولتنگی. د آخری اینجی یک چک پست رسه که اینجی تمام را چکین مونه. بس ما اونجی رفتم گپ زدم که ما اینجی یک ویدیو جور نم. مرا گفت برو پیش ویدیوی خو بگر. قنجگه ازونا گپ زدم که ما انترنشنل ولاگر یا یوتیوبر هستم. بس خانه ازونا بعد بسیار خوب تاویل گرفت. بس دیگار اینجی روک کده، تلاشی نداره و ما گفتم ما مورم از اینجا یک شات می‌گیرم دیگه. تا دیگار ایله نه، ما برم از این جایم یک شات بگیرم که کسایی اگر سالهای وقت اینجا آمده باشه، شاید د یاد شی منده باشه. و بازم این جای بسیار خوب آو استه. اینجی کس روی د روی چک پست FC اونو طرف و اینجی که معلوم میشه بسیار خوب آو استه، آوی صاف از این بال مایه دیگه. بسیار جای خوب معلوم میده. دوستای عزیز، برم امروز از این اولتنگی برای شما یک گموتا بهترین ویدیو بگیرم. کسایی که اگر از این جای خاطره داشته باشه، کسایی که از او پیش اینجی سالهای سال آمده باشه و ما بعد از این تقریبا که بگم 30، 35 سال بعد ما د اولتنگی امدم دیگه. موسم آم هم استه دیگه. دوستای عزیز، کسایی اگر آم را خوش داشت، امروز ما آم هم آوردم، با اصطلاح عبدال که آم جان. خب، گاڑی از مورم ایله کد که ما بایم. برین، از پاس امزو گاڑی برین بگه، از پاس از دیگه گاڑی برید. کاکای روز میشی. به خدا. کاکای روز میشی. به خدا موتر. Oh my God. نه نه، اوکی. روز میشی که پس نه نه، ما شیشتم، لیت گرفتم. پس کی مونه، پس کی مونه؟ با خبر کی. خدا نخواسته رفت، بس چیز کار. دوستا، ما هم د بله سر گاڑی آمدم شیشتم. دوستا، یوتیوب چقدر بد مریضی ہے نه؟ ما برادر اینجا آمدم جان که بازی گفتش د بله چدی گاڑی شیشتم. یک نفر از اینجا مضبوط گرفته که تا نبرم دیگه. اینجا یک دنه آینگ است، ما مضبوط گرفتم. مضبوط دیگه که وایی زیاد. صحیح شد. اینال روز شد. از این قدم تا وایی است، تمالی است. نه، ما مضبوط گرفتم، ایله کو. ها؟ او، ای، خدا بسیار زیاد خطرناک معلوم میشه، نه؟ هر کس از این جایا اگر اگو خاطره دره، د سالای گاه آمده اینجی. امروز ما که د اولتنگی آمدم، کلانترین ریزن شی امی بود که ما یک ویدیو یوتیوب از اینجی بگیرم تا که امی بیننده دوستای از ما هر جایی که استه از این جای د یاد شی بایه که مو د جوانی های خو اینجی میمادی یا زمانای گاه میمادی دیگه. یک دوست عزیز مو د نام عبدالعلی عبدال که استه، او فکر نم که بسیار زیاد د ای ایریا آمده شه. معلوم نی آواز از ما مایه نمایه، به خاطر که مایک اینجی تیدم پیش یقه خو، ولی باد بسیار زیاده دیگه، آواز را میره نمیره. اولتنگی بسیار یک جای سرسبز، بسیار یک جای خوب است. دوستا، اینجا یک نفر مضبوط از دیسایم گرفته که ما تا نبرم. اره، اوهو، ولی مثل سالای گاه ایلی آو نیه، ولی بازم خوب است. از برجی دیگه جای کده ای بسیار زیاد سرسبز است. Oh my God. اره. از یک دم سر بال. از یک دم سر بال کی موره؟ از این بال رفته تو؟ ډیم، از ډیم کدم پیش رفته. ډیم هم دره بال؟ ډیم زده نه؟ اونجا خاطر بند کده، کم شده. اوس هم کین شوی. البته در اینجا ما از او پیش نمدم، اولین دفعه. فکر نم آقای عبدالعلی عبدال زیاد اینجا آمده باشه دیگه. او زیادتر ویدیوهای شی د بابت اولتنگی، بابت ازی جایا زیاد ویدیو جور کده. همیشه وقت د بابت ازی جایا زیاد گفته که چی رقم جایه، چطور جایه. امروز دیگه ما فقط گفتم برم ازی جایا یک دیدن کنم که اینجی چی رقم جایا استه. ای لنزی کمره من دانش وقت خالی خاگه. ما مضبوط گرفتم، تو ام لنز از کم صفا کو قدر. اینجا ما گرفتیم از موری دیگه. لنز کمره را خاک گرفته دیگه. نفر که پالو میشنه، مگم صاف کن، مگه نه، اگر دیس ایله کدی موری. رفتی دیگه. یارا، بیخی خطرناکه به خدا. پس پشت تو. اوه. تو مڑایا کٹایا نه؟ بیخی. اینا لمو قدر چانس ملاو نمیشه که ما نولی کمره رو طرف کنم. بیا که. دیگه صحیح. اینه شد. من نوشه ازی دره می‌گیرم. او خدا یار شما. البته زیاد ایڈونچر ای جای. اینا لین دیر کم صفا کو، لین شره. لین شد. اوکی. بسیار خطرناک ایڈونچر جای است. نوشه که توخ نی. ای بله شیشته دیگه مزه داره. آره. درون. آره. البته بله ازی یخ است. اوه، اینجا آدم که بل موترسایکل بایه نه، دو سه نفر. اوهو، ای سر نلگه دری. بسیار، مگر او گاڑی بسیار پیش نر، پیش نر آقا که بند نشنه. بس. دوستا، ما بله چد گاڑی آمدم اینجی. یک دنه گاڑی که بند شده بود، بوری که او بور موشه نموشه، چی رقم موشه. اولتنگی که استه آخر ازی است، بسیار کوه‌های بلند بلند معلوم موشه اینجی که توخ کنی روز معلوم نمیشه، بس کوه‌ها بلند. ما اینال نشان میدم اون طرف. اینی سنگا چقدر کټه کټه، در درخت هم زیاده. این طرفا درختای قسم قسم استه، ولی ای گاڑی بسیار بد جای پساو شده. ما تر معرفی نم. دوستا، یک دنه موتر از مو که استه منی ازو شیله بند منده. اینالی بله موترسایکل مو بر. اینجی تازه یک دنه گرگ بود نه؟ ما آمدم اینجی گرگ نبله مو رفت، بس منی شیله بر شد، نوسن رفت. ما که اینجا آمدم سن بله از ما دور خورد نه، بس ما ترس خوردم، پس کی رفتم. اره، اینالی بوری یک دنه گاڑی از مو که استه منی شیله بند منده نه، بوریم که مورا چیز کار موشه نموشه. ای جایم بسیار همیتر ڈینجرس جایه. بوریم. اوهو. با همینجا ایسته کو. ای خاتونو منی ازویه؟ او تاش ده دانیال. گاڑی را از ای او چی رقم بور منه. بوریم که تریک یا استادی از اینا را توخ کنم که چی کار موشه. د ای شیله او موره، او موره، بس ازو جای که استه او گاڑیا که مایه دیگه چی موشه؟ ای جو نیه؟ جو؟ آن. کدام؟ امی که هم تا او موره. ای شیله یه؟ شیله. آن. وقتی که تال یو. او موبایل نه جیب از تو نه؟ خو صحیح. گاڑی دیگه بد جای بند منده. آخری ریس. چی احوالی؟ بیشکی، بیشکی، نه. اینجی گاڑی بند منده؟ نه، اون اینجی میشته، اینجی. به قسم نرتن اینجی مبره. بسیار نزدیکه. ای، بال بند کو. مبری اسویه. آن، خوب جای. بسم الله الرحمن الرحیم. نه، ای کډه میشه درو. بیا بچه جی. او بیشک تا. نه، او تای زو بای سنگش تشنه. حاجی کاکای، وسایل. دوستا، اینجی کسته امی یک دنه گاڑی بسیار بد جای بند شده، پساو شده. ای بچارم تمام ای تر یخ گرفته، یخه. توخ کن چی قدر بوزی خو مثلی خود خود ره چردم کده ریه. او خوب یخ کده تو ره؟ بسیار یخ کده ای دوستا ره. اگرچند بسیار گرمه ولی اینجی بسیار یخه، از او خاطر یخ کده. تو رم یخ کده؟ آن، ما ستی پوشیده. کلان کلان درختا هم است اینجی. والله ای بد کار شد. اب یاسین کجا شد؟ یاسین بال بود. ما مورم از بال نفر رینو قمنده. تو سنگ نلگه ده پای شما بچه. نه، اوتر نموشه، نموشه. دوستا، ای گاڑی بسیار بد جای بند شده اینالی. معلوم نیه که بور بیتنه نتنه. مو باید قدر بال نمیمادی، ولی اینالی که امده، امده دیگه. ای امینجی بند منده، بسیار د سختی اگر ای بور شونه یا نشونه. این دفعه بله گاڑی بسیار نفر زیاد جمع شده. مختلف تریک درو زده ریه که امی تریک است که اینجی کامیاب میشه. ما برم یک مشوره خاص بیدم که زیر سنگ، زیر ټایر شی یگو دنه سنگ اگر بیله، امکان شی است که بور شونه. مگر ای ټایر ازی درو هر قدر ریس زده ریه، درو ډیپ رفته ریه، ډیپ شده ریه. ماشاءالله این دفعه جوانا خیلی زیاد شده، یک امکانی بور شیدو ره دره که نفر زیاد شده دیگه. توکل به خدا. نعره حیدری ده نو بچه. ولی گوی رارچین که ریس میدین، اینی ټایر غوت موره آقا درو. اینجی تو ټایر قدر ډیپ رفته نه؟ تا ایزو گو سنگ اگه نیلی کی میشه؟ امو چیزا که پایش میلی؟ جک. بیا آقا رضا. یاسین بای. نه، د تانا د رکه او نمیشه او. نه، او شور نمخوره. او قدیسا خس خیلی خوبیه. این در قدیسا. برو، برو. برو، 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 برو. برو. او جانا رفته نمید. او خطا خور. خطا خور. نه، نه، او صبر، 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 صبر. او گاڑی دیگه هم بسیار د بد جایه. او خود از اونجی خطا شده، نه؟ اوهو. خود شی بند منده. اره. الی گوی تریک آخری هم نشد. او گاڑی که تا شد خود از او بند مند و ای بسیار بد ډیپ رفته ریه درو. توخ کنی که چی موشه درو. ای هر قدر که ریس میده، ای درو مشکل شده ریه، به خاطر که ټایر تا رفته ریه. ټایر دیگه اینی قدر تا رفته. کشه، کشه. یا الله، یا الله. ای. ای خدا یار رضا، ای. برو. کم را بیدین، گاڑی مت. دوستا، اینمی جای کسته که گاڑی بند شده، اینمی جای یک رقم باجری چیه که اگر موترسایکل والا مایه بسیار د سختی از اینجا موره. احتیاط کن کمر خو ره بچا. نه، ایر داخ کن کم. او ډکه خورد، ډکه خورد. هلا، او. بس زیاد آسته آسته ریس بده، زیاد چی نشنه. او موترسایکل بجا است. صبر، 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 صبر. رضا، کمر خو احتیاط کن، رضا. کمر احتیاط کن. الله، او نام خدا. نام خدا، نام خدا. دوستا، واقعا که زور خلق زور خدا است. اینالی ای گاڑی فقط د زیر ډکه که تیله ددی بور شد، اگر نه ای گاڑی بسیار بد پسا آمده دزی. گذشته 1-1.5 گھنٹه که اینمینجی مو بند منده دی، ولی بچا ماشاءالله زیاد شد. آخر ډکه دیده بور کد. یک ډکه، یک ډکه. ای خدا یار شما، ای. یار بیشک شیر هستین، به خدا تمام شد. بیشک جوانا، بیشک. زبردست. از تمام ایڈونچر ویڈیو ہے دیگه. دیگه دوستا، گاڑی را بسیار ده توشا و تیله ډکه بور کدی آخر. دیگه ویڈیو مو را تا آخر بیننده باشین. از تمام موست ایڈونچر ویڈیو است امروز، ده اولتنگی امده. چقدر درختای کلان کلان هم است اینجی، ده شاخی از این سنگا بیخی درخت سویه کده. حالا ایزنر بور منه گاڑی بیلش تو ره. یاره، او یک رقم جای بود که امو جای هر چیز بند می‌شد، نه؟ موترسایکل بند می‌شد، گاڑی بند می‌شد. پارسال ما هم ده کد رضا کنه، نه؟ آره. گاڑی رضا هم بند منده یار، 1 گھنٹه ده اونجی زده. اور بیلا. امروز هم 1 گھنٹه شد دیگه. مگر بسیار زیاد یخ ای جای نه، مزه می‌دیه. ما اینجا بچا درم خیمه می‌زنم، بیخ زنم برم که یار موترسایکل تا نبره، اینجا بال ایسته کو. اینمینجا ایسته کو. ولی امی جای بهترین جای نه؟ جایش خوب جای دوستا. برم بال که چیز کار کده، ناشتا جور کده، نکده، چی کاراش داره. یک دفعه برم بالا. دوستای عزیز، تازه گرمی هم امده، روز وا شد دیگه. Welcome to ولتنگی. دوستای عزیز، امروز امو رقم بسیار شوق داشتم ما که ده ولتنگی یک دفعه برم. هی، هی، بل موترسایکل امده. دوستا، ده سر ازی درک رسیدم، امو شعری که آقای ناشناس خوانده بود، امو ده یاد اومد. شاعر میگه که دره به دره، هوای پغمان به دره، دستمال نگار شوم که بادم بیبره، بادم بیبره، به سوی یارم بیبره، سر در بغلش مانده و خوابم بیبره. باز اموتر عاشق شی روان بوده، یگان جای گفته: یار جان بگوی بیا به من یاری کن، ما را می‌بره گریه بکن زاری کن، ما را می‌بره شار دیگر می‌فروشه، گر که پیسه داره بیا خریداری کن. گفته مرا خو از پیش از تو نامرد مبره، اگر پیسه داری خو بیا دیگه، امیتر گلمله را تای کو که مرا دیگه، گفته ازو مردک که کلشه مبره دیگه. بله، او را که برده بوده از پاشی به زمین تر توخ کده بله ازو دره بور شده گفته سفر شام دره شیو کنم ما، خنه دیده بیا بوریو کنم ما، خنه دیده بیا بوریو کنم ما، که ای دل غم پر کوټیو کنم ما. دیگه او زمان دیگه هر قدر که تو بخوانی نخوانی فالتویه، به خاطر که نفر را برد گاه. نام خدا د ای دره که تونی فقط زیادتر بچای آزرگو معلوم میشه. دره خیلی خطرناکه. عزیزای دل، مم رسیدم د آخریای ازی جای. از اینجی دره یک دنه گرگ نبله موره. او نگر، او مای گاډ، بلی از ما مایه درو. تو تا کو به خدا. یک دنه گرگ استاده یه روی د روی ما، کم پیش استه و ای کوشش مونه که طرف از ما درو بایه. او مای گاډ، دیگه بچام کم دور استه. الی گومی بلی از مه نیه به خدا. اونیج بلی سنگ ایسته شده، نل سن متون. اول یک لحظه می‌خواست سن بلی مه درو بایه و ای گوبرو استه، فوکس زوم نمونه که ما ایره زوم می‌کدم. د کجا شد؟ ما فکر نمونم جگه کمین گرفته. بورم نرم به خدا، ما هم حیران مندم. خب دوستای عزیز، موم رسیدی د منطقه آخری استاپ ولتنگی که اینزی بال دیگه الاوډ نیسته. اینجی کس بیس آرمی است د او طرف. آرمی والا ره ما قدرش گپ زدم، اونا گفت که امو پوسته از مو ره منی ویدیو نیرو و ای د قانون یوتیوب الاوډ هم نیسته که اجازه نیه که مو جایی که ملیٹری یا آرمی باشه اونا ره بیری. دیگه کسایی که ازو پیش اینجا آمده باشه، شاید اونا اجازه بوده که تا آخر ازی کوه ره شاید رفته بوده شه. خصوصا دوست عزیز از مو عبدالعلی عبدال که فی الحال د سوئیس زندگی نه، او در بابت ولتنگی بسیار زیاد ویدیوها جور کده. د کسایی که کوه پیما بوده، د سر ازی کوه شاید زیاد رفته شه، گشته شه. ولی امروز که مو آمدی، ما اولین دفعه که تا ای جای ولتنگی رمدم. ولی فی الحال اینزی اولپ کس اینجی امی لیویز والا میگین یا کی بودی نه؟ FC والا، FC والا اینزی اول گفت که اجازه نیه، به خاطر که یک چند روز پیش از او طرف کدام ټکان و حمله و توبره شده. دیگه ما نمی‌خوایم که نام از او گروپ رو بگیرم، خوب نیسته. از ای پیش گفت نرین که بلده شم خطره، دومی دیگه اجازه دم نمیده. بس اینجا ما آمدم معرفی کردم، امو کارت مارت یوتیوب دیگر نشان دادم که ما یک انترنشنل ولاگر هستم، یوتیوب ویدیو می‌گیرم. بس گفت برو ویدیوی خو بگیر ازی کلی جایا، ولی فقط امو پوسته از مو ره منی ویدیوی خو نیرو. بس خوشحال شدم که امینجی امی FC والا بسیار یک آدمای خوب بود. بازایش از منطقه پیشاور و از خودی انوڑوک نبود. اینجی یک نفر د نام ملک ایوب، کلانی ازی منطقه، امی مشری یا بزرگی انوڑوک است. ما از رای خو رفتم، اگر قدی ملک ایوب یک رقم کانتکت نمبر شی یا ملاو مشم تا که یک روز بایم از خود منطقه اڑوک یا انه، از اونجی یک بسیار خوب ویدیو بلده بینندای چینل کسا یک ویدیو از منطقه اڑوک جور کنم. منطقه انوڑوک کسا اینجی قبایلی علاقه یه. از او خاطر ویدیویی که د جایی که قبایلی یه، مردم یک رسم و رواج خاصی داره. ما میته پیش پیش برم که اینجی پیش پیشم چی است، مقصد دیوال جور کده تا آخر ازی رم برم، د بله ازم بیشم گپ بزنیم. دیگه جای بسیار مزه میده، فرش میشه آدم، به خاطر کویته خود شی بسیار گرمه، ولی اینجی ای قدر ټنډه، گفته بچای کویته که بسیار ټنډه یه. دوستای عزیز، ما قصه ټنډه ره کنم که امی ټنډه چی کار شده قد از مو. گفته‌ش کم پیش بایم که خوب صحیح ټنډه شنه. او. مزه ہے، مزه اینجی. بله دوستا، دوستا ما قصه ټنډه ره کنم. ما اینجی پیشتر گفتم که جای بسیار یخ، ټنډه، مزه میده. بس یک انډیوال از مو از ناروی آمده، او زول بکوتله. بس ما آمدم د پیش عیدگاه، گفتی بوری توت بخوری. بس اونجی یک دنه درزی بود، د پالو عیدگاه چیزا دره، دکان درزی دره، خیاطی دره. بس مره که اوش کد، تر شناخت، گفت سروری لالا، گفت بیخه یک چای ما، یک شیرچای میرچای. دیده مردم قنداری ماشاءالله ایقه شیرین زبانه که امو پرزه زو یا گو جوک که موره بلدم بسیار مزه میده. گفت خی مره هیچ لفت مفت نمیدی، بیا یک چای مای بری جور کنم. ما گفتم یار چای نمخورم، به خدا گفتم اینی رفیقا آمده جور باشی. رفتم کنجی شی بغل کشی کدم. بس گفت اگه چای نمخوری خو خی یک ټنډه تر بیدم. بس ای بچه از دست مه گرفته کش نه، موگه بچه نرو. ای موگه بوری ډنډه تر دیم. قصه ټنډه شد. بس ما اور گفتم نه بچه، موگه نه نه جنگ نه، کنجی تو نرو. ما گفتم جنگ نه نه. ای موگه بوری ټنډه، یعنی که مثل بچای کابل که موگه ای لالا، گفت بیا یگان آب یخ میخ، یگان چیزا، یعنی که د افغانستان باشه موگه بچه شی بیا تر یک آوسپی یا آب یخ بیدم. گفتم اینی معنا ره میده. ټنډه مقصد که یک آب یخ گرمی آیا دیگه. امزو خاطر می ټنډه زی یاد اومد. یار اینجی به حد یک خوب آبی صاف است. ما آوبازی را بسیار خوب د پروفیشنل طریقه شی یاد درم. اگر اینجی اجازه می‌داد، ما اینجی دوبکی زده او نزو طرف بر مشدم، اونو خوب ټنډه موکد، خوب یخ بود. بین ازی آو ما فکر نم که شاید ایتر یک خطرناک جانور نباشه، یا مگرمچ یا اگان ریزه ماری آوی گفته نمی‌تونم اگه باشه، ولی اون نخد باشه، به خاطر آو ازی بسیار سرد است، یخ است. دیگه امروز نه ولاگ یا امروز نه ویدیو یوتیوب از ولتنگی شاید یک یادگار بلده از ما بمنه، به خاطر که اولین دفعه ما اینجا آمدم قد دوستا، ای قدر مر مزه داد. جای شی یخ، امی راه ازی بسیار ادونچر راه بود. راه بعضی جای شی اموتر که یک راه از مکسیکو سن طرف امریکا موره، بسیار اینتر خطرناکه. بعضی جای نیپال که امی رقم جای خطرناک ادونچر داره. ما امکان داره از اینجی دو یا سه ولاگ امروز بیگرم. یک دنه ولاگ شما قد یک بچه کاکای خود نام عقیل قد ازو می‌گیرم. دیگه ویدیو نی هر کدام شی یک 15، 20 دقیقه باشه. اگر اینجی بازم شما میمادین پاس جور کن باین قد فیملی، واقعا مزه میده. یک چیزی دیگه، اینجا که آمدین اگو دنه گاڑی که ټایرای شی بلند باشه، یا جیپ باشه یا آیس باشه که او گاڑی زور داشته باشه، از راه تیر کند، شما تا آخری استاپ بیره. اگر گاڑی کمزور باشه، کوشش کن نه که اگر مقصد امزی بندبا باشه یا تونیس باشه، اونا ما قدی جغل یا دیگه بند ممنه، بسیار د گروهی که بور کنی. دیگه تشکر که شما بیننده و شنونده چینل سروری هستین. بازم ما در بابت از این جای توخ کنم که چیز د گیر مایا، ویدیو برای شم چی تهیه کنم. که مینگرنید ایر د افغانستان موگه ایره ایگگ موگه. یه درختی ایگگ، ایگگ کسته شبیه گلگلابه، مثل بوی شی هم بوی گلگلابه. ایگگ کسته ای اگو ایتر بار نمونه، فقط مثل گلگلاب جنگلی لی گلای شی خیلی ریزه ریزه، لیکن اینتر بوی خیلی خوب شی داره. ایره کسایی که اگر در افغانستان زندگی نکده باشه، در بابت ایگگ هیچ معلومات نداره. دنیا بهار شده بیاد گلگشت، بانه سوزی چیندو سندامون دشت. کوگیشکار مروم از گودره تو، شاید که تو را ببینم د اوزگشت. یعنی که بلده رفیق شی خیلی دل شی تنگ شده. د بانه شی تو بچه گفته دنیا بهار شده، بیا ببین سیل گلها و دیگه و دیگه را. دمزو بانه ما هم شاید از گودره قله یک دفعه تو را ببینم. عاشقی بسیار سخته مردم، یک دیدار شی از دورم بسیار امو مزه میده. دیگه این اینجی تیلو که مینگرنید اینجی درختا هسته، ای درختا ره کسته د نام گوش خر موگه. خو گوش خر یک رقم دوایی مسته. گوش خر کسته زیادتر بلده اگو کس که زیاد بخوره، اینتر که او هضم نشنه، از این گوش خر که جوش دیده تایبینی کنه لالی همو قصه. دیگه کسایی که زیاد خوراک داره، همیشه باید اینجا کم گوش خر ببره که نان زیاد تایبینی کد، از این بله شی کم یک پیله جوش ده بخوره، بگی دیگه امی نان نخورده، اونم قدر فایده داره. دوستای عزیز، فکر کنم بیتری شی هم کم منده نه؟ فی الحال تخم پختنی. خو، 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 خو. ناشته صبح. آها، ناشته نکدین تو بنا؟ نه، تازه هم ده. بس اون گوشت موشت چی است، ټیمای 2-3 بجه بس اوش پخته انشاءالله. بیشک ته. آن نمی ده کو مو رفتی گای گای چیز مو کدی، پخته مو کدی، قد رفیقا که نموری. اره. نمو ټیما. مقصد اینال د خانه او قدر مزه نمیده که اینجا د کو مزه میده، نه؟ آن، بالکل، بالکل. د کو هر رقم پخته کنی او بسیار ټیسټیه. بیخی مزه شی زیاد موشه. اره. هر چی که گفتیش اونتی گشنه موشه آدم، نه؟ اره، خوب مزه میده. خوب مزه میده. صحیحه. خو ایم خیگنه ره ټک دیدین دیگه بخیر. نه، نو نمک شی رم میده نیالی. بیشک. امین چیه؟ یاره، ما خود از ما که اشپزی می‌کردم، نه؟ نه. اینتر کوشش می‌کردم که زمانی که ما نان پخته می‌کردم، نه؟ یا دیگ می‌کردم، اگو دنه شعر میر می‌خواندم، یگو گانه گنگناو می‌کردم. تو ای چیزا را مونی یا نه؟ نه، یک موش ننم دیگه، یاد ندارم. مقصد اگر ای زمانی که پختنی، نه؟ اگر یگو دنه شعر شمو گنگناهش بگین، چیز میگین؟ نه. گنگناو میگین، نه؟ نه. امزو زمزمه که کنین، او یک قدر مزیدار بایه، نه بس. بالکل. مگر روش یعنی دیگه. خود از ما که بگم، خو ما شعر یاد درم، مگه لبی تندور چرقد شیشته خو توخ کو، بلبلی گز صبا خنده خو توخ کو. واه، واه. لبی تندور چرقد شیشته خو توخ کو، بلبلی گز صبا خنده خو توخ کو. لبای تو طاقت بوسه نداره، افت افت کده تو چای خورده خو توخ کو. صبا ایگا آمدم خانه تو یار جان، تاشه شده تای لاټه خو توخ کو. آقای صبری، بیشک. خود تو گفتی که تای باغ میاییم، الی یار جان دروغ گفته خو توخ کو. بیشک استاد سرور. اما آخریش که تایم دیده بود که ما تای باغ آماییم، اونجی دروغ زده بود، نمد. اره، مقصد اونجی نمد که میمد دیگه عاشقی زو بسیار رنگ می‌گرفت، امیتر گفته زو مردم که مزه‌دار می‌شد، نه؟ بالکل، بالکل. اون منجی سر وعده نمد، عاشقی شد، خلاص. او دیگه قدر شعرار که خان بلدیش خان خان، آخری او هیچ کار نشد. مزه نکرد دیگه. صبح از خو بیدار شد که تانا تای کمبل خاوه. هیچی نبوده ده. تمامش خیالاتی بوده، نه؟ شو خاو دیده ده. ما نگو نفر اینجی ما عاشق شیم و درو دیگ منه و نان پختنه، نه؟ بالکل. بس صبح بیدار میشه که بچه قد کمبل خاو، بیخی وضعیت خرابه. دیگه جور باشین. واقعا امروز دی ولتنگی ما بعد از 30 یا 32 سال بعد ما ده اینجی امدم، بسیار مزه کد اینجی. زیاد دوستا یارا خوب، موسم گفته شمو که ټنډه یخه، نه؟ بالکل. مزه میده دیگه. توخ کنی که امروز از اینجی یک ویدیو یا یک ولاگ خوب جور کنی. بعضی کسا ده گفته شمو که ده پردیس یا ده آوت آف کنتری، یعنی که بیرون از پاکستان زندگی نه، نه؟ بالکل. بلده از اونا یک امو کسایی که اینجا چکر امده، امو میموری از اونا هم یک تازه میشه. بالکل. بگه که ما امینجی رفته دی، امینجی اول مو میشیشتی، حالی اینا رفته. اینا اینا میشه. امیتر نسل در نسل درو نسل تبدیل شده ره، نوجوانا وقت از اینا دیگه اونا رفت بوډا شد، زوری کسایی که اینجی کوه پیما بود دیگه و دیگه بود، نه؟ بالکل. اونا دیگه ریټایر میشه، از بعد نسل نو بخیر دیگه اینا توخ کنی که چی یا بچه، امینجی قوق چیز بیل چوب. آتیش بکن بچه که دیگو درو ده گلچدویا. بیگر امیر میده که. بیشک. خو شمو نوش جان کن، ما یک نفر انتظار از ما. شمو نمیشین؟ یار ما تازه بال ټکی. راشی. هرمیتو. دوستای عزیز، اینجی آمدیم، نام خدا بچه خوب کڑائی جور کده، کڑائی را نوش جان کده. ای دوست عزیز مو د پالوی میشته، میتر بسیار عاشقانه معلوم می‌شد. بس خبر نیم گانا یاد دره یا ندره، دیگاش خینی میر نامینیټ کد که یاد دره. خو موگه در پیاله ناشکن چشیده چایه، چشمک می‌زنه دخترکی همسایه، چشمک می‌زنه در نوکی بام میایه. من خوش ندارم دلبرکی هر جایه، چشمک زده هی، چشمک زده، قاشک زده. دوستای عزیز، امروز خوشبختانه اینجی برادرای پشتون بسیار زیاده. مردم پشتون خود شیم خبرین، هم میمان نوازه، هم یارانه، دوستانه مردمه. دیگه ای پیش شهبازی قلندر امدم. دیگه ای همیته قلندر بچه. هندوانه هم خړپیه اوس. دست هندوانه خړپیه چی؟ پوښتنه مه کوه. نه، خړپه که، خړپه که. خړپه که. خړپ میکړه. دوستا، ای کسته اینجی چیش پخوی تاسې؟ موږ روش پخوو، زبانه چاول پخوو نن. او فل ساز. نمکین روش، د پښتانه والا روش. سپین روش پسه والا دی نه؟ واه. دوستا، ملنگ باچا اینالی موره د زبون پشتو یا اردو یا بلوچی هر چیز که یاد دره، یک دنه خوب شعر سناو مونه، یا یک دنه یا دو دنه. نو جانانه، کیمرا استا په خدمت کې دی. یہ نہ تیر سے مارو نہ تلوار سے مارو۔ ہائے ہائے۔ یہ نہ تیر سے مارو نہ تلوار سے مارو، یہ دل بڑا زخمی ہے، ذرا پیار سے مارو۔ ہائے ہائے۔ موگه تیر سے مارو نہ تلوار سے مارو، دل میرا بہت زخمی ہے، ذرا پیار سے مارو۔ ہائے ہائے۔ بہت عاشقی کیا ہوا ہے ابھی تک ہمارے پاس؟ ایسا یارانہ لگتا ہے، بہت یارانہ۔ کسی نے آپ کو دھوکہ دیا ہے یا ٹھوکر دیا؟ دھوکہ دیا۔ دھوکہ کے لیے کوئی شعر گاؤ۔ دھوکے۔ جو کسی نے دھوکہ دیا ہے۔ یار، ایسا دھوکہ نہیں دیا، ایسا ہمارا دل بہت زخمی کیا۔ دل زخمی ہے نا؟ تھوڑا تھوڑا۔ اچھا، جو دل زخمی زخمی ہے، اس کے لیے کوئی شعر۔ څنګه؟ وہ جو دل زخمی زخمی ہے۔ چې زخمی زخمی دل دی، بس د هغه لپاره یو شعر وای وکنه. یا د اوس د حاجي صاحب د بدمعاشي دغه د واه، د بدمعاشي خو ډېر خوند کوي ولا. ای ګجر یمه ګجر، خو هغه ګجر نه یم چې د میخو نه ما کنګري ټولوم. هغه ګجر یم د تا نه څرمن باسم، د اختر څپلۍ په جوړوم. دوستای عزیز، مقصد ازی بود که ما او گجر نیم که د کوه میخ ټول کنم، ما او گجرم که از سر آدم پوست جدا نم، بلده عید چپلی جور نم. عید ترجمه کنم د فارسی. یو بل بدمعاشي والا دغه درته وایم. نو ارشاد، همیتر بدمعاش رقم معلوم میشه بسیار. ای ازی بدمعاشا معلوم میشه که بله سایکلا همیتر ایله میشه. د ورځې یہ اپن کا دو ٹھکانے، صبح کچہری، رات تاړه. کہتے، کیا کیا نہیں کیا تیرے خاطر۔ ہم نے کیا کیا نہیں کیا تیرے خاطر، تجھے روشنی کی ضرورت تھی، ہم نے خود کو جلایا تیرے لیے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ وہ کہتے، اقبال کا شعر ہے۔ کہتے، لوگ پتھروں سے مانگتے ہیں اپنی مرادیں اقبال، لوگ پتھروں سے مانگتے ہیں اپنے مرادیں اقبال، ہم اس امت سے ہیں جس کا نام سن کے پتھر بھی کلمہ پڑھ لیتے ہیں۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، زبردست۔ بالکل، یہ شاعر نکلا۔ یہ بولتے ہیں، جہاں میں جاتے ہو وہیں چلے آتے ہو، چوری چوری میرے دل میں سماتے ہو، ہم سے نہ پوچھو کہ تم میرے کون ہو۔ کیسا؟ زبردست، زبردست۔ ابھی ہمارے دوست گانا وانا کہیں گے۔ انشاءاللہ۔ ان سے بھی تحفہ تو ملنا چاہیے۔ یہ پہلوان پتہ نہیں کتنا سال گوجرانوالہ میں پہلوانی کیا ہوا ہے۔ ابھی کوئی پہلوانی والا شعر سناؤ ہم کو۔ شعر و شاعری نہیں آتا ہے۔ گانا سناؤ۔ عاشقی کیا ہوا ہے ابھی تک؟ نہیں کیا، عاشقی نہیں۔ گل نایاب کم پیدای ما را. هر آن کس برده شه، هر آن کس برده شه، خیری نبینه، که جدا ساخته هر دوی ما را. با کابل جان بردن، با کابل جان برده لیلای ما را، گل نایاب کم پیدای ما را. بیشک، بیشک، با کابل جان برده، با کابل جان برده لیلای ما را، گل نایاب کم پیدای ما را. سفید است مپوش کالای سیاه را، به جلوه می‌کشی ظالم تو ما را، به جلوه می‌کشی خونبار می‌شی، جوان هستم ببین روی خدا را. به کابل جان بردن لیلای ما را، گل نایاب کم پیدای ما را. اینمی تو، هم دغسی، هم دغسی. جور باشین دوستا. الهی به خدای ما مزه‌ش کردم، خوشه، زیاد مزه داره. حالا دانستم، حالا دانستم که دنیا پرستی، ای خودی تبلتم درنگی و مستی. ناخن کدی، ناخن کدی جان. های، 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 ناخن کدی، ناخن کدی. ناخن کدی. شتو دارن بدن لال جلوه میدی، ای مکی نادان بودم تو وعده میدی. جان. واه، واه، واه. مکی نادان بودم مثل کبوتر، البته چوچه کبوتر. چوچه کبوتر. ای به مثل کبوتر تو دانه میتی. نیشا که میشی، نیشا که میشی، میگی لالای مستی. ای رشید که میپره دشمن ما هستی. حالا دانستم که دلار پرستی. ای شرابم تو رنگی و مستی. ما قربانی دو جان، ما قربانی دو جان، چشمانی حقیقت. میشم رفیقت. تا پیش ما نبیا، تا پیش ما نبیا، ناجور میشی. اگر ناجور شوی میشم طبیبت. چشم پیاله، چشم پیاله، او گل لاله، ای ز عشقت می‌کنم فریاد و ناله. او زړګیا. چشم پیاله، ای گل لاله، از عشقت می‌کنم شب و روز فریاد و ناله. صوفی لالا. چقدر بی‌وجا هستی گل من. ای بخوردن مثل ناک هستی گل من. سر شوا دادا. دیسم نماده. ای چطو وعده خلاف هستی گل من. سفید هستی نپوش، سفید هستی نپوش کالای سیاره، به جلوه می‌کشی ظالم تو ماره. به جلوه می‌کشی خمدار میشی. جوان هستم ببین روی خدا را. سواری نکن، یک دم دریشی. ای خوب بشسته بهتر نمیشی. لای خوابش دل آدمه. ای کدامش می‌بره خمار میشی. ای جانانه. نشه که میشی میگی جانم مسته، نشه که میشی میگی جانم مسته، نشید که می‌روه نشید که می‌روه دشمنی مسته، نشید که می‌روه بسیار خوب میشی. خب دوستا، امروز که مو د اولتنگی امده، اینجی نام خدا بسیار مردمای قوم هزاره زیاد امده. دوست عزیز ما میته بسیار عاشقانه معلوم میده. دیگه یک دونه شعر بلدی از مو زمزمه منه. خبر نیم اول ما بگم یا اینا بگه. اول تو بگی برو. نه، اول شما. خب، موگه ما خو نیستم دخترباز، ما خو نیستم دخترباز، پنج وقت می‌خوانم نماز. تو ره میگم گل دختر، سر ما نکو تو ناز. وای، دیر نه. آلی بابو کاشان هزاره موگه بخند رفیق که این دنیای بی‌وفا ارزش گریه کردن نداره. نداره. صحیح شد؟ بالکل. واه، واه، بیشک. بخند رفیق که این دنیا ارزش بخند رفیق که این دنیا ارزش گریه کردن نداره. همیشه د خنده باشین، د خنده باشین. شکر را صبر کده. بلده بابو بگو من. بلده بابو. موگه دمی روزا سفر مایی نمایی، د مری‌آباد چکر مایی نمایی. دل ما بلده تو بند از بند جدایه، او بندی دل جگر مایی نمایی. موگه صبا بخیر د بروری مورومه، د دیداری جوره پری مورومه. الیگو قد کس نگین، صبا بخیر خواستگاری مورومه. زنده باد. بیشک سروری، علمی ته شاد و آباد باشی. موگه آخرش چی موگه؟ موگه ای خاکبادی بروری بله سر ما، بسیار خاکباده نه؟ موگه ای خاکبادی بروری بله سر ما، آتیش عشق یار منی جگر ما. از سر خو تیر استم والله که بیلم، اگر کشته شنم پیش نظر تو هم د پیش تو موگه مایم. بیشک سروری. اره. بیشک، بیشک. موگه کشکی از اینجی مو رئی مو بدی، کشکی از اینجی مو رئی مو بدی، هفته دیگر د بروری مو بدی. واه، واه، بیشک سروری. هفته دیگر د بروری چی باشه؟ قدی یاره کی دم قطی مو بدی. واه، واه. دیگه اینی شعر بود برادر جان عزیز. مو خو خلطه شعری، کمیار جان شور بدی خالی شعری. موگه سوختم در جفای نارفیقان، ولی از پشت زد خنجر. های های. عاشق شد یار یکی از دیگر. های های های. بسیارم تو جنگا والا شعر می‌خوانه یا بچا همو کی. یک شعر اردو. واه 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 واه. یک شعر د اردو. موگه خدا سے مانگا ہوا ایک شخص، خدا کے بندوں نے اسے چھین لیا۔ های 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 های. ای هم تو چاقو والا شعر خان، موگه چاقو چلے تیرے لیے بازاروں میں، جنگ چھڑے تیرے لیے یاروں میں۔ خالی چاقو بازی بود۔ ہمیں دکھ ہوتا ہے صرف اس بات پر، ہم تو شرابی تھے پر ہوش والے ہمیں کیسے بھول گئے۔ ہائے ہائے۔ بیشکی امری شرابی والا شعر بسیار مزه میده. دیگه عاشقانه شعر خو سروری. ده ولی لااقل یک دن شعر ده. ریس کم کو زوار بیخی. بیشک سروری. ریس کم کو، بند کو بی‌غیرت مگه. د بابت چیز خیلی گفتین؟ عاشقی واره. عاشقی والا دیگه. موگه نگو که پیر شده تو را عاشقی نمزیبه. ایر بلده خود خو ما کم پیر شدم نه؟ موگه نگو که پیر شده تو را عاشقی نمزیبه، شراب که کونه شود نیشه دیگر دارد. امی شراب که کونه میشه، واین که گو 30 ساله 40 ساله میشه، او اگر قیمت د 10 دلار باشه، قیمت د 10,000 دلار میشه. او نایاب میشه نه؟ نه، شما تازه یک بار شما شده. بله. بابو، یک شعر دیگه. بلده باکسر هن؟ باکسر کیه؟ هست این پاک باکسر. اینا تمام باکسرا. لالا امروز تمام باکسرا یک جای شده که گو وقت مو دین دین نکنه میگه. بابو، یک شعر بگی. بابو بیا، بابو بیا، بیا، بیا جان بیا. بے شک مجھے میری غلطیوں کے بدلے میں مجھے سنگسار کرے، مگر پہلا پتھر وہ اٹھائے جس میں کوئی عیب نہ ہو۔ واه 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 واه. یار چی قصه ازی خالی بود، چاقو، سنگسار والا قصه. یار بیشک به خدا. یک دنم یک عاشقانه موسم، همیتر درختا آو ماو باشه، امزی زیلا. بگی. بگی یک دنه تو. شما گفته بود. موگه صبر، موگه چی موگه که موگه درختا خوشگی را دور و بر مه، درختا خوشگی را دور و بر مه، بیگر از بلگ تنباکو خبر مه. آور آور مشم پیش خانه تو، آسمو آسمو نکو خود خو د سر مه. اگر شراب کی بوتل کو پتھر سے توڑ دو، بے شک ان لڑکی کی بے وفائی سے اس شہر کو چھوڑ دو۔ اس شہر کو چھوڑ دو۔ بیشک، بیشک یار، خالی خنجر والا شعر موگه. یار جور باشی. به خدا اول دفعه بسیار میته یارانه نفر است که بیخی امزو شعرای موگه که ما هیچ نشیندم. یک دنه دیگم. یک شما بگی. یک دنه بگین تا که ازو برابر شونه. آن یک دنه ما موگه. بابو کاشا نظاره بگی. موگه خدا عجب چیزا خلقت می‌کنه، خدا عجب چیزا خلقت می‌کنه، د یک دیدو 100 دل غارت می‌کنه. اگو رایی نظر مه بوفته سنچی، بیچاره دل کی طاقت می‌کنه. بابو، بابو، ہم نے خواب میں موت دیکھی ہے، لیکن رونے والے میں تم نظر نہیں آئے۔ های های، ازی بازم تو کشتو والا والا. یار جور باشین، مزه کد دوستا. امی پارتی ویدیو نز ما بسیار کیف کد، بسیار جوانای شوقی بود دیگه. امی د چینل یوتیوب مه موگه می‌خوانم اوار اوار، سر ما نشد تو قار، شیر بچای هزاره شمو هستین د ما بادار. واه واه، سروری جان. سروری، جور باشی، جور باشی. خدا شاهد خوشحال شدی. بگی یک دنه دیگه. ما امیر موگم ده هر جای که باشی انشاءالله پرچم تو بالا باشه. جور باشی. شاد و آباد باشی. دوله کس نکو. بالکل. موگه شاری بد که بوری، از قسمت بد کجا بوری؟ کجا بوری؟ کجا بوری؟ واه. بوری دیگه، نر که از مو پیش مو. Thank you دیگه سر، خوشحال شدم. یک جهان تشکر. یک جهان تشکر، زنده باشی. این بسیار هم چاقو کری والا شعر آخر نه. Thank you sir, thank you. مزه کد، مزه کد. جور باشین. د جنگل هر قسم گل است. این تمام گلا که یک جای میشه، بسیار خوشبویی شی زیاده و اموتر برادرای پشتون، برادرای بلوچ، آزره امروز اینجا د تمام پنجابیا، هر کس را تونی یک مزه میده و ما بیخی هر کدوم ازینا مورم یک ویدیو ازینا می‌گیرم. بال بیخ برادرای پشتون رفتم، اینا اتن کد. اینجا دوم اینا شاید دگو شعر شاعری کنه. اینجی درو کڑائی پختنه. د په پښتو کې یو متل دی، وای: یار مې سرای دی بادشاهي غواړي، یار مې سرای دی بادشاهي غواړي، توره غوښې نه خوري، کړای غواړي، کړای غواړي. معلوم نشته چې نن دا توره غوښ دی یا د چرګان غوښ دی. بیا به د پښتانه چې دی د چرګان مرګان نه کوي، د پسه غوښ خوري. نو دوستان، اوس لزما لپاره یو تحفه لري. دوستان، اینا یک تحفه شعر دره یا شاعری دره. ارشاد. د جنگل هر قسم گل است. ای تمام گلا که یک جای میشه، بسیار خوشبویی شی زیاده و اموتر برادرای پشتون، برادرای بلوچ، آزره امروز اینجا د تمام پنجابیا، هر کس را تونی یک مزه میده و ما بیخی هر کدوم ازینا مورم یک ویدیو ازینا می‌گیرم. بال بیخ برادرای پشتون رفتم، اینا اتن کد. اینجا دوم اینا شاید دگو شعر شاعری کنه. اینجی درو کڑائی پختنه. د پشتو کې یو متل دی، وای یار مې سرای دی بادشاهي غواړي، یار مې سرای دی بادشاهي غواړي، توره غوښ نه خوري، کڑائی غواړي. کڑائی غواړي. توره غوښ کڑائی. معلوم نشته چې نن دا توره غوښ دی یا د چرګان غوښ دی. توره غوښ. بیا به د پښتانه چې دی د چرګان مرګان نه کوي، د پسه غوښ خوري. نه، دلته څنګه لرم؟ رسما څنګه؟ نو دوستان، اوس لزما لپاره یو تحفه لري. دوستان، اینا یک تحفه شعر دره یا شاعری دره. ارشاد. یاري د جګې انجلۍ خوند کړي، در پلو لاندې سړی غلی تېروینه او تېروینه. در پلو لاندې غلی تېروینه. آی، آی. د غره په سر کې دې مار وخوره، چې دا ودې په بانه درسم مچ دې کړمه، مچ دې کړمه. د الکانو یاري مه کړه، لکه پنچر سایکل په نیمه لاره مې پرېږدینه او پرېږدینه. د الکانو یاري مه کړه، لکه سایکل پنچر ولاړ دی. په نیمه لار مې پرېږدینه. د الکانو یاري مه کړي. دوستا، می رسم و رواج پشتون کسته هیچ فرق نداره از مردم ازره. اینالی مو می د کوه میتر کڑائی یک چیزی جور نی، بس منی پلیټ انداز نی، نوش جان منی و از اینام کسته هیچ فرق نمونه. چقدر مزه داد امروز، چقدر یک روز یادگار، من دسی یادگار روز پاته سو از ما لپاره چې پوښتنې مه کوه. نو ماشاءالله تم داسې سټایل لګولی دی لکه تیرې نام. خامخا نو. ځواني ده. نن سبا سټایلونه هم دغه رقم بیا ځواني ده. پټاټې هم ورسره دي؟ پټاټې نه دي، سپینې غوښې دي. سر ته وایې، و خدای دپاره. بسیار خوب کڑائی جور کده یاره. هغه شعر خو ورته یایې چې یار مې سرای دی باچایي غواړي، توره غوښې نه خوري، کړای غواړي. آها، بالکل. دا چی دی، بریانی دی یا قابلی دی؟ زبردست. دا هم د لې جوړ کړی دی یا راوړی دی؟ څه وایې؟ بسیار مزه کدم راشی گپ و شپ، موتر ویډیو نان. امروز ما ډوډۍ، د پښتو کې ډوډۍ موگه یا مړۍ موگه، نان ما پنج شش رقم خوردم. نان پنجابیا، مردم هزاره بینډی خوردم، برادرای پشتون لسی یا دوغ شلومبه آورده بود، ازو خوردم، کڑایی اینجی خوردم، دیگه تیلو روست خوردم، اینجی هم کڑایی هم بریانی، از این اینال نوش جان منم. دیگه کوری از مخ بیخی زیاد پر شد. دیگه ډېره مننه چې تاسو نن ډېره ښه مهمان نوازي کړی دی له ما سره، نو دا از ما یاد پاتې کېږي انشاءالله. Very delicious. نه، بیخي ډېر سو، نه، هغه نه کوم. وا خدای، دا مې خوند ورکړ. یو ګوله بل کوم. دا وخوره مشر، دا به ګرد پراره سره خوري. دا سپین والا ډېر خوند وکړ. بس دا تا اپلوډ کې، مشر، چینل هم سبسکرایب کو، لایک کو. انشاءالله. چینل نوم؟ چینل سروري. سروري. چینل سروري. بس موږ بیا ټول ګرد موبایلان لرو، غټ ګرد. صحیح دی. دوستا، اینا کسته گوشت سفیده. مردم پشتون کسته، مردم پشتون گوشت مرغ یا خروس زیاد نمخوره. زیادتر اینا گوشت گوسفند، گوسفند هم چی باشه؟ گوشت سفید باید باشه. ما امروز هزار جای رفتم نان خوردم، بیخی زیاد شد و این آخری لقمه، دیگه باید نخورم. یا دست به خدای وکړي، بیخی ډېر شو. آفت جان، ای قربان ده. دا بیا موږ ګرد سو قربان. قربان، ګرد سو قربان، زموږ جانان. مشره، دا وریجې ډېر زورور خوند کوي.